ته اهو ڊاڪٽر آ جنهن جو ڪلينڪ نٿو هلي، ان جي باري ۾ مان توهان کي اسڪٽ ٿو پيش ڪيان. اڙي ڪمپائونڊر! ڇا آهي؟ ها ڊاڪٽر وڏن کي ائين جواب ڏبو آهي. ڇا آهي؟ ڇا آهي؟ هيڏي اچ. ڇا آهي؟ هيڏي آ. ڇا آهي؟ پٽ ڇا آهي نه چئبو. هي هٿ پري رکو. پٽ ڇا آهي نه چئبو آهي. جي جي. ڇا جو جي؟ ڪيترو ٽائيم ٿيو اٿو، 6 مهينا ٿيا آهن، پگهار ڪونه ڏني آهي، جي چڻ جي. پٽ پريڪٽس هلي نه ٿي نه، ڊاڪٽر اهڙو ٿي ويو آهيان هاڻي ڪوئي نه مريض ٿو اچي نه ڪوئي علاج ڪرائڻ ٿو اچي ته توکي پگهار ڪيئن ڏيندس. پر ڳالهه ٻڌ، هي بتي ڪونهي يار، هي پکو نه ٿو هلي، گرمي ٿي لڳي ڏاڍي. بٽڻ بند آ. بٽڻ بند آ؟ بٽڻ ڇو بند آ؟ ڇاڪاڻ ته ان کي آن نه ڪيو آ. اري ته پوء آن ڇو نه ڪيو اٿئي؟ ڇاڪاڻ ته بند آ نه. اري بند ڇو آ بابا؟ آن نه ڪيو آ ان ڪري. آن ڇو هٿ پري. آن ڇو نه ڪيو اٿئي؟ اڙي بجلي جو بل ڪونه ڏنو اٿو، پکو ڪيئن هلندو؟ اڇا بجلي جو بل ئي نه ڏنو آ. اڇا پر پوء هيئن ڪر، تون تون تنهنجو برادر جيڪو آمريڪا مان آيو هو نه، آمريڪا مان اهو به ته گهڻيون شيون کڻي آيو آهي نه، تو چيو وڃڻو به کڻي آيو آهي اتان جو، ڪوئي آٽوميٽڪ وڃڻو اهو ئي کڻي آيا، لوڏيان ته سائين يار گرمي ٿي لڳي ڏاڍي. سڀ مان ڏيان توهان کي. هي ٻارن جو ڪوٽ ڪٿان آندو؟ ٻارن جو ڪوٽ ناهي، منهنجو ڪوٽ آ، ٿورو لنڊو ٿي ويو آ. لنڊو؟ هن کي زال کي چيو سرف ۾ ڌوء، هن آريٺن واري صابڻ ۾ ڌوتو ته لنڊو ٿي ويو آ. وڃ. تنهنجو ڪوٽ الائي ڪٿي وڪڻي آيو آهيان، ٻارن جو ڪوٽ کڻي لنڊو ٿي ويو آ. اڇا هاڻي بڪواس نه ڪر، گرمي ٿي لڳي. اري ڪم ته هليو ڪونه ٿو ها. چئي ٿو هاڻي منهنجو ڪم ڪونه ٿو هلي ته ٻاهر ڇا لکيائين، شايد هن کي ڏسي ڪري گراهڪ ايندا. لکي ٿو، پيٿالاجي ليب کوليائين. ها پيٿ ليب کوليو. پيٿ ليب جتي اهو بلڊ وغيره ڪاڪوس پيشاب ٽيسٽ ٿيندو آهي. ٻاهر لکي ٿو فار you توهان جي لاء هي ڪاڪوس ۽ پيشاب هوندو منهنجي لاء ته بريڊ اينڊ بٽر آهي. ڀائي ڪاڪوس پيشاب هنن جي لاء اسان جي لاء روزي روٽي آهي نه. هاڻي اهو مان بورڊ لکيو ته هن ۾ مان ڪوئي ڏوهه ڪيو. ماڻهو ڇا سمجهندا هن کان بريڊ ۽ بٽر آهي منهنجي لاء هي کائيندا توهان. نه هليو ته اسان ڇڏي ڏنوسين نه. هاڻي هي پيشنٽ ايندو نه پاڻ ئي ايندو. هاڻي بيوقوف تون منهنجي ته بيوقوفي ويٺو ٻڌائين ٿو هيڏي اچ. ان ڏينهن ڪهڙو ڪارو منهن تو ڪيو. ڇا ڪيو؟ ها اسان هڪ پارٽيء تي وياسين منهنجي گهر واري ۽ مان ۽ تون ته اتي اسان جڏهن چانهه پيتي سي ته پوء تو ڇا ڪيو توکي خبر آ؟ ڇا ڪيو؟ مان پنهنجو ڪوپ ائين ابتو رکيو، منهنجي گهر واري ائين سبتو رکيو، تو پنهنجو ڪوپ هيئن ليٽائي ڪري ڇو رکيو پليٽ ۾؟ توهان ابتو ۽ هن سبتو ڇو رکيو؟ پٽ مان سبتو ابتو ان ڪري رکيو ته مون کي ٻي چانهه نه کپندي هئي. منهنجي گهر واريء سبتو ان ڪري رکيو جو هن کي ٻي چانهه کپندي هئي. پر تو ليٽائي ڪري ڇو رکيو؟ مان ان ڪري ليٽائي رکيو، اٿو ته ڏيو نه ته گهر واري ڳالهه آ پنهنجي شيء. ها اٿو ته ڏيو نه اٿو ته نه ڏيو. هل هاڻي هل پکو کڻي آ وڃ. هل هل ڪيئن منهنجو ڀاء کڻي آ مون کي ٿا حڪم هلايو. کڻي اچان نه کڻي اچان منهنجي مرضي آ. منهنجي ڊارلنگ ڪمپائونڊر ڪنهن جو آهين تون منهنجو آهين نه. 6 مهينا نه ڏني آ پهرين ته ڏاڍيون توکي پگهارون ڏيندو رهيو آهيان نه. ها ڏاڍيون پگهارون ڏنيون. وڃ پگهار کڻي آ پکو کڻي آ وڃ شاباش کڻي کڻي شاباش. هٿ پٺيان هل. اهڙو جڏو منهنجو اهڙو جڏو ڪمپائونڊر اٿو مان توهان جي پٺيان ٿو ڳالهه ڪيان مان چيومانس مان ڊاڪٽر آهيان پڙهيل لکيل آهيان بيوقوف توکي جو مان ڪمپائونڊر رکيو آهي تون ڇا آهين؟ چيائين مان M A T R I C آهيان. مان چيو يار ايم اي ته ٻڌو آهي M A T R I C ڇا؟ چيائين ميٽرڪ جي اسپيلنگ آهي ٻيو ڇا گهڻو نه سوچو ايڏو ميٽرڪ پاس آهيان. اهڙو بيوقوف آهي الائي ڪنهن سان پيو ڳالهائي. هاڻي ڪنهن ماڻهو سان پيو ڳالهائي پوء ان کي پيو انگريزي انگريزي وچ ۾ ڏاڍي هڻندو آهي. چوندو آهي I have two daughters but both are girls. اهڙي اهڙي انگريزي. You all the both of three come together separately. اهڙيون اهڙيون انگريزي ٿو هڻي. چئي ٿو ڪئلينڊر، مان چيومانس ڪئلينڊر، چوندو آ you hang this calendar otherwise I will hang myself. اهڙو اهڙو جڏو آ، اهڙو بيوقوف آ. هاڻي اچي ڏسان. ڇا آهي؟ ها شاباش شاباش، مان تنهنجي پاڻ تعريف پئي ڪئي. اڇا. ها ڏاڍي تعريف پئي ڪئي هي وٺو. هي امپورٽيڊ آ؟ امپورٽيڊ آ. اڇا هي ائين پڪڙي ڪري. ها. ها. هي ڇا آهي؟ هي امپورٽيڊ پکو آ. کڻي اچو. هي آمريڪا مان آيو آ. اتان کڻو. هاڻي ڪمپائونڊر ڪير آ؟ نوڪر ڪير آ؟ مان توکي پگهار ڏيندو آهيان کڻي اچ. پگهار ڏيندو آهيان؟ ها. پگهار ڏيندو آهيان. 6 مهينا پهرين ڏيندوس. ها پکو کڻو. پکو کڻ ۽ مون کي. کڻو اتان. مان نه کڻندس. کڻڻو اٿئي کڻ. گرمي ڪنهن کي ٿي لڳي؟ گرمي مون کي ٿي لڳي پر ٻڌاء نه هي ڪيئن هلندو آ؟ پکو کڻي ڏيو. هڻي مان اتي ڇو اڇلايو آ؟ ٻڌڻو ٿو پئي ماڻهن جي. کڻ. پير سان. کڻ نه هاڻي ٻڌاء نه. کڻي ڏيان. هي ڏسو. هي امپورٽيڊ پکو وٺي آيو آمريڪا مان. ڪيئن هلندو آ؟ سمجهو پهرين. ها سمجهاء. هتي ائين رکو. ها. آها. آها. وڌيڪ تيز هوا کپيو، گرمي ٿي لڳيو ته زور وٺو. اڇا. ها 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 مزو ها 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 هاڻي تيز هلائي ڏسو. يار اچي ته اٿي پر ڳالهه ٻڌ يار، هاڻي هي سڀ ڪم ته ٿيا، هي مان لوڏي به وٺندس، پر يار ڪو هيئن ڪر تون ٻاهر وڃ، ڪنهن کي نه وڃي پٿر هڻ، رت وهندس ته پٽي ته ڪرائڻ ايندو، اسان کي ڪجهه ته پئسا ملندا. پٽي پٽي ها پيشنٽ کپي نه اسان کي. پٽي ڪرائڻ ايندو، پوليس مون کي پڪڙي ويندي. تون لڪي ڪري هڻ نه پٿر. اڙي تان نه مون کي مارائيندؤ. اڙي هو ڏسو نه ڪوئي اچي ته ٿو، ڏسو اسان جو ڪوئي پيشنٽ ته ڪونهي. ها. ڏسو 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 ڏسو. مان پڪڙي ٿو اچان، پاڙي وارا ڊاڪٽر وٽ نه هليو وڃي. وٺي اچ وٺي اچ وٺي اڙي ترس ترس، اڙي ترس بابا، هتي سستو علاج ٿيندو اٿئي. پگهار وڌايو. هل. پگهار وڌايو. پگهار وڌايو. ها؟ پگهار وڌايو. ها؟ پگهار وڌايو. ها؟ پگهار وڌايو. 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 ٺيڪ ٿيو. اري ڊاڪٽر اهڙو ڪامياب ڊاڪٽر هو، ٻي ڳالهه اسان جي پريڪٽس نٿي هلي، هيئن هٿ لڳندو آ ۽ ماڻهو ٺيڪ. ڏٺي هاڻي مسڪين ٺيڪ ٿي ويو آ نه. پگهار وڌايو. پگهار وڌايو. پگهار وڌايو. پگهار وڌايو. هن جو ڏس يار، هو دل وارو ڏسيس پاسو هي لڳائيس. مان ها آيو. هن جي دل جو کڙڪو نٿو اچي. کڙڪو نٿو اچي؟ نه، ڌڪ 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 ايندي آ جيڪا. ويجهي ته نه ويو اٿس. هلي ٿو. اڙي ڊاڪٽر ڪٿان جا آهيو، ابتو لڳايو اٿو. آيو؟ ها ٺيڪ آ، ڇڏيوس ڇڏيوس ڇڏيوس. ڦيڦڙو چئي ٿو مان ٺيڪ آهيان. ها. گردو ٿو چئي مان به ٺيڪ آهيان. ها. دل به ٺيڪ آ. دل به ٺيڪ. ته پوء ٺيڪ آهي. پوء ٺيڪ آ، پوء ڇڏيوس. پگهار وڌايو. اري. پگهار وڌايو. پگهار وڌايو. اڙي يار پگهار ڪٿان، هن کي 6 مهينن کان پگهار نه ڏني آ، تنهنجي پگهار ڪٿان وڌايان يار. هن ۾ سمجهه، هن جي ڳالهه مون کي سمجهه ۾ نٿي اچي. ڪمپائونڊر هيئن ڪر، هو جيڪو پاڙي ۾ آ نه ڊاڪٽر آهوجا هوميوپيٿيء وارو، انهيء کان مان پڇي اچان. يار تون هن کي هيئن ڪر، هي وٺ ڪوٽ ۽ سنڀال، تون تيستائين ڏس، مان آهوجا کان صلاح ڪري اچان. ها پگهار وڌايو. اوئي چپ ڪر. پگهار وڌايو. اوئي ترس. پگهار. اوئي ڪيڏانهن ٿو وڃين؟ پگهار وڌايو. چپ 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 چپ. ڏس ڊاڪٽر ويو ٿي پاڙي واري کان دوا جو علاج ڪرائڻ تنهنجو، ها دوا وٺڻ. جهٽڪا نه ڏي، ڳالهه ڌيان سان ٻڌ منهنجي. اڙي چپ اڙي اڙي منهنجي ڳالهه ته ٻڌ پٽڙا. ڏس اوئي اوئي ترس ترس. هڪ سيڪنڊ هڪ سيڪنڊ هڪ سيڪنڊ. ڪٿي اٿئي؟ اٿئي ڪٿي؟ اري منهنجو هٿ نه هٽاء. ترس ترس هڪ منٽ. هي هڪ، ها هاڻي ٺيڪ آ. پگهار وڌايو پگهار وڌايو پگهار وڌايو پگهار وڌايو پگهار وڌايو پگهار وڌايو. ترس پگهار وڌايو. ترس ترس ترس. پگهار وڌايو پگهار وڌايو. ترس. پگهار وڌايو. پگهار وڌايو. پگهار وڌايو. پگهار وڌايو. پگهار وڌايو. پگهار وڌايو. او نالي پگهار وڌايو. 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 هڪ کي ڇڏي ويو هوس، هي ٻه پيشنٽ ڪي ٿي ويا. هن ڪمپائونڊر جو به ڪم لهي ويو آهي لڳي ٿو. پگهار وڌايو پگهار وڌايو. ها هاڻي ٺيڪ آهي. پگهار وڌايو. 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 پگهار. پگهار وڌايو. پگهار وڌايو. پگهار وڌايو. سمجهه ۾ نٿي اچي، آهوجا به نه مليو، هاڻي ڪيان ڇا؟ اڇا. پگهار وڌايو. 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 پگهار.